كارينني كان كي بابا بول سيرات بول سيرات نبي مهري بول سيرات هندونو سي پوش جنا تاران اشکنو سي زغمان تيزو سي دوزخنا زي هٹے هندان زي هر بندو بے بالے گڑا جنت سر مرک پیرو بندو غز بے وسس عمرے تینا درے سس گناتی هندا ہیتے کے بنگ بس اسے وارا اوڑا قدرت خدا نا خوف توس شروع کرے وکارے پوہارے اما مروٹ اما کروٹ اما اوکا ہنوٹ ای دنیا نا زیادہ کسرت لوڈا کے و او اشکنا کسرا اما ہے مو مروٹ چاوک جنتی مرو فڑ چاوک دوز خٹی تم موٹ ہوگ ایک فریاد کی دان خور پیر صاحب استارے اللہ چڑا ہے نا ٹھگنگا پیرا تا بھی رسیں گا ہندہ پیر دا ہوگی ہر رفکان پٹا چھاہے چھاکان تو روئیں فقیر واو تینت فقیر پار انتین ہوگی سا پائسائیں گال نہ پوچھو حرف پہیتے انتے پائے ملنا آچے ہت کہو تقریر سانجے مسیح میں چے پل سراتا وار کان سنی ترار کان تکھی اتن ٹپی پو جنت ونجبو ہندا اسکنا نزیہن گڑا جنتی ٹینون عید اس امر ہنوٹ کنے ہمو خوف ہوگی وا اے ہورا اڑے خلق تو خدا جوان وا دا تو کنا پکا مرید سسک دا سا ملا کرین تی شکار دا دا سا کنے پکن ٹکی چوف یرا ہنتنو ہی تسکیف کے مونے دھڑ سیو پہ اڑے چرے وائیں چا گنو کسی ہو سند اتو ماتر پائیں دو سن اسا دھوڑا جا مرشد آئیو چا ننن تے مشنا بزرگا کن او کتو ای ہے مون کری فورنے اوڑا ہوگ سند سی او کئی چاری کٹی ہلوٹ ہی ہے مون تی خورنے لو کہ چھنا ہے کنے سے جوا نہیں پار کے اے پیسہ ہی خدا خر رو کرو نے اگر او کہ ہم کے سکنے کنا پنچ جریب ڈگار نہ رے بین ٹاٹو ہمو نے رسیں گانو کنے ہمو کا خدا ٹی تے نہ رے ہم کر اے ہو رہا یار واڑے وا ہندا دی شکار لگا پر اڑے بننی دے تا آ کے سو دو ٹپایا اگے پنچ جریب زمین تے سکنے گا ای جن دے نے آ خاندان سو دو ککڑے نے چوری تو سی دے ہم کرو پیسہ ڈنو مائے کس سٹنے بھائی یار داسا سی کے گنو کی ٹیبس نے جاہل داسا کام ہلے دوئی کے تو پدا نوا سما کے اسی ڈس پائے تا پہل ڈے کر خر نشانے تے کر پائے اوتھی سے بس دا بے وسیوا کیا من نہ خوف افین ملک اس مف کھڈٹی تم میں ہمو کہے عمر بس مس لٹے تے نہ پھے لٹ بند کرسا داس دا خوش یار کیا مدا اوڑا مستی تے نٹ تموٹ بنا داڑے تے ڈگارے تھلے پنڈنگاں چھٹی تم میں ایسی کا ڈگار سے خواہ جمری ہو لوڈ کرنے کے ٹی ہنتن مہت کائے خواہ بوٹا تھا تھا گجب کارے دا پدٹ بیوز لٹھ بند کرسا و سندھ نمبے تینٹ سیکی و کل لری کردگا تھا یامٹ دا برزا ہنگا ٹی میرے خدا اینا پاس وامس اینا ملک ایمان بچہ پو یست دا سائی ہندہ پیر صاحب شوک ٹھیپ تم پیر کی تم دانا ذہن خدا ملا اڑی دانا اس دی کشیر دا کنی پائے پوچھنا تارا نیمو کرو اٹھنی دا ہرشنا خاص ٹنگا کردنا بننوا تینی تو انی کپک وہ کنی یا مہیمو کرو اڑی دا کنی پک ری فانی ہندا لٹھٹ کی لٹھ بند کرے کا اڑی فیت ہندا لٹھ دے ہوا تمہ دا ٹھیپ ٹھیپ بند پائے سیہ مارس کھلنے گا ٹھیے یہ پائے اڑی چیتے ہوتے آئے کل تھیڑا تنجو گنوک مسوس اڑی کل لزنے چڑا گنوک مسوس ملک استفے سے تیفہ خلپا کنے پائے دل تے نہ کجائیں پنج بھی ہے وزیر ورہنی جی کسر کڈن دو سائیں اس تا کپے سائیں معاف کیس بیس تو پنج سال نہ کسر ایک شوٹیاں نے نہ جگرے کشیر دا بیس پنج سال نہیں کہنے پھولان اس کو مرسی نہ مرید مسون اسی اکبال بغلان کا شیونی اسی کپاس پھٹیاں نہیں دوئی خلیوا اسی کپاس ہی اولادا تیرے نیک دعا کیو اسی پاس مالے نے نیک دعا کیو اینو تو نی کنا روتے گھانٹ کرنے گا چیسوا کنا ہندا دس گنج ملکے کنا دری سگو یہ مر کرے تھا پھلاس کو اس کا سال دا 20 5 سال دا سر ہوتے گھنٹ کنی نی تا کس بنو تے نے تو پیس وا کیا مت کنے ہمو کرس سلی جا کرے نک شیو جان تیو نے ونڈے نے دو بار خدا نظر کنا شاپیا نے تھس تے چکی زٹنا یہ بش میں ستڑے زامو کا شکی شکی اللہ ہے نا دانا اللہ ملکے بھی بچے پہ ایمان بچے پہ کنا مہربان بول سراتن ہمو کرنے کے کنا پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی صرف جان نثارو کنا پیغمبر ای دار زندگی تی نیام بغیر مفر ایس کا نا دی دار کنی مفق کنا خنک پدی مفس کیا مت ارار خنوٹنے صدقنے مروٹ اللہ نبی صحیح فرمائے فی خنوز کنی حوز کو سرا
يموري جلاس غاتي دير تني ساكارور تنا امتي تبر ساكارور ملاس عمر ساكارور اي دير تر ساكارور تا غلا هر کس کنا دوان گلاس اسكم 50000 سال نا هم اسي دي اسمرو تور ترازيونا لیکن همو خوش نصیب دوارا ملاسينا بني خنو هر کس کنا محمد نا دوان گلاس ملا ساي اوڑے خنتمرنے ایلو اراڑے پارے پلس رات ناما ساگڑا حرس کنے ہم اوڑے سلوک مروٹ امک کروس دوٹی حرسا ہے منکر سا کروس پائے آہا اوڑے دو علی نا جاگا سفق اوڑے ای سلوک مروٹ پار اوڑے یا رب سلم یا رب سلم یا رب سلم او اللہ سلامتی ات امتے کنا ہے منکیس اللہ سلامتی ات امتے کنا ہے منکیس دعا کر سا کروٹ اللہ اے لو کر سا کروٹ کنا امت اللہ سلامتی ڈھے منکیس دوز خٹی تم میں بس نبی سائی پاتوی ہے مو کروٹ نوے دا ٹھگا کو پائنن ہے مو کروٹ نوے اللہ فرف نبائی فرمائے فے ہر کس پنچ وقت نماز دیتے نا پائے بندی اٹھے من ازی اخوانو اللہ پاک پول سراتان گرو کام بہی مو کروٹ علاج بن فیننے لیکن پاتو کی ای حل سا ہے مو کر سا کروٹ نوے دعا کننگ نت بن فی کہ ای اللہ نبار گھٹی دعا خواہی سا کروٹ اللہ سلامتی اٹھے مو کس امت کنے برسا گدرنگ سا کروٹ نا کسر اندازے گھڑا ای دعا خواہی سا کروٹ اللہ سلامتی اٹھے مو کس اللہ سلامتی اٹھے مو کس اللہ کنا مہرباناک دہنو ٹھگ دنیا ٹی بھازرے اللہ دا ٹھگا تان بچہ فننے ملہ سمرے یا پیر سمرے اللہ پاک ننے پاکنگا کلامت کس خنت ننا ملے اللہ پاک ننے تینے توکل نصیبتا فرمائے فن وعلا ربہم یتوکلون چارمی کو نشانی تانتے اللذین یقیمون الصلاة اے لو ہمو دیکن نمازات تینا قائم کیرو دا مسٹ کی درنگار دا انتسو دا عقیدہ اولی کو انت اللہ نہ خلیس ارٹمی کو قرآن باور کرنگ مسٹمی کو اللہ کا باور کرنگ توکل کرنگ دادے پار عقیدہ مسٹمی چارمی کو انت سے صلات نمازات تینا قائم کیرا دادے پار فعل اے عقیدہ یو سساک دا ظاہروں سے اے دے تو کس خم پک تپ پک کہ دا مشرک سے اگر موائدہ سے اللہ غان مدد خواہو کسے یا بوچان پناہ خواہو کسے ایس کا انتنے بھگر بھنڈ سے بھاکر کتنے مشتی پکے تنے تو ایس کا بندق تپ پکتا لیکن نماز ہندنو عمل سے کہ ہر کس خنکتا چاہے کہ رب بنا بارگاٹی سجدہ کننگٹی ہے اگر نماز اکیک تو ہر کس چاہے کتا نمازی سے اگر نماز خواہنے پک تو ہر کس پائے کتا بے نماز سی اللہ بے نمازیان مسلمان نرینہ پٹیا کلے بچے فکنا مہربان کلیمنا خواننگان پد اولی کو فرض انتے مسلمان نزیہ نمازی او قیامت نہ دے اول ہر رفنگو اللہ نبار گاٹی ارا عملنا نماز نہ روز محشر کی جان کو داز بول اولی پرسشے نماز بول قیامت نہ دے کہ جگر ٹھاکار کرو اوڑے کس کس سے آڈو برو باول اما اولادان بیزار اولاد باول اما بیزار ارے زائف ہم بیزار زائف ارے ہم بیزار ہر کس سے ساہ نہ حلو ہم اوڑے اول ہر رفنگو بھی نماز نہ ہر رفنگو پنچمی کو اللہ فرمائے فنگٹیے و مما رزقناہم ينفقون ہم تس کی اللہ پاک ترسا کے وطا روزی ہم افتان تینا بھی خرچ کرسا کے رکھنا اللہ نہ کسرٹی نیمونا نیگر خورد مرد خدا بزلو درویشان کند نیمے دیگر خدا والا اگر اسی ارغس مل لیتا کھپے تا تینٹ کنیرا کھپے تا ایلو غریبات تیرا فقیرات تیرا تاک اونا بھی مچ دیر جلی سمرے اللہ اللہ پاک ننے نمی تینا چوکا مالتان سخاوتے بھی نصیبتا فرمائے فی دا کل انتو دننا نشانی کو دا پابو مومننا انما المؤمنون تاکیک مومناک اللذین حمودو اذا ذکر اللہ ہر وقت اللہ استاتا بریک وجلت قلوبهم استاکتا خلیصا لرزرا و اذا تلیت علیہم آیاتو ہر وقت مونٹی تا قرآن بیان مریک زادتهم ایمانا ایمانتا ودھے سٹکارا و علی ربهم یتوکلون اللہ غا ہمیشہ افتا توکلے اللذین یقیمون الصلاة نمازات تینا پائے بندیت خوانو کونو و ممار رزقناهم ينفقون ہن تسی اللہ ترسا کے وطا کنا کسرٹی خرچ کر ساکی رہا این پاری تو کنا نوجوان پائی ننی مطا نی کری نتا یہ لوف مچی تو کس ننی رسے گانے ہم افتان بھی نا مدر سکی نن چون زرکس ہن دادے پار مچی تو بھی والدہ بھی اللہ نا کسرٹیس میرا ہوئی تو ننا پار پائی چکنا پاسے چکی پاسے سری کھنا ہو رہی چلے کوا مچی تنگا ہندن کی چکے پاسے فک
هند نظر بفس يعني مچ ٹنگا گڑا ہے بھی بش کوئی کنو یہ اللہ نہ کسر دی بچو یہ تینٹ بھی کنو یہ انتے کہ داڑے کنو اس دنیا نہ زندگی کے چوس او آخر نہ زندگی کے اے زندگی سے بھل لو تو ایر کے زیادہ یہ خرچ کرو یہ گڑا اللہ دا مومن کنے امرونو فَأُولَئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا هندا پنچنگا نشانی کر کسٹی خنگار گوڑا خفتو وہ ای اللہ اعلان کے وقت دا پکا و مومنو دا سچا و مومنو دا برحق و مومنو دا تینیا تینر پن تختنو دا واقعی و مومنو وقت اس کے کنا اللہ نا خلی سریتا قرآن نا اوفتا ایمان و دیسا کائک کنے اللہ توکلیتا نمازا تا پائے بندو کنا اللہ نا چوکا مالتان خرچ کرو کونو اولائکا هم المومنون حقا پابو الحمدللہ اللہ پاک ننے ہندا پنچنگا نشانی تی نصیب کے آمین گڑا فرمائے فی اللہ حقنگا مومنات امک کروٹ پائے لہم دا سہندہ حقنگا مومنات کی نیاڑیو یا نرینو درجات عند ربهم کن تو اللہ توفتی بھلو بھلو درج ملو قیامت نہ دیا یعنی جنت وَمَغْفِرَتُن اگر من دے مست غلطی مستنی آنتا ای اللہ پاک بشخورتا او غلطی تا حساب کرو فات ورزق کریم جنت دی ہمو مہمانی تیار کریں انٹی کہ تاکہ با عزت و مرور بنگ بروت مرور تو لوک مرور ہر گڑا طلب ٹوفت مل لے ساہنو اللہ پاک ننین میں ہند آفتان کے پابو آمین کنا مہرباناک اللہ نا فضل کرم مس کہ اللہ پاک اس تو بھی ننے قرآن نا کچاری نصیب کرے بابو الحمدللہ اینو دیانان بھی اللہ پاک جمعہ نمازا ننے کچاری نصیب کرے قرآن نا دا مشتمی کو کچاری ولدہ بھی مس دا اللہ پاک نا بھلو تھورو بھلو احسان بھلو منت کہ ننے نمی اللہ پاک مسلسل مسے مجلس قرآن نا نصیب کرے ہر مسٹ مسجدہ تیٹی اور ہر مسٹ کہلے اللہ جل جلال ہونا اورا تیٹی کنا میرے باناک اللہ نے بارگاٹی دعا کین کہ اللہ پاک ننے نوی ہمیشہ ملاقات بھی ہندنو نصیب کے اور مجلس بھی ہندنو ہمدردی ہندنو دوستی بھی ہندنو اللہ پاک ننانما دوستی ہمیشہ ہندنو دوستی اس کے کہ نبی سائی خوش خبری تیس فرمائے پھر رجلان تحابا فی اللہ ہمو بندگا کے تین پتین تو دنیا تی خاص اللہ کی دوستی تکھانو ننانما دوستی اللہ کے نے یا پین سیالیس نناری اینما ادنا وسی خادمس لیکن نم دا خدر کشش کرے رے خواہش تخارے بار بار طلب ماس کے برک برک اللہ پاک نہ پاکنگا قرآن نہ خاطرہ نہ کہ کنا بہا نہ خاطرہ دا ستو سنو رے کنا خواجگا کرے کنا جوانگا کرے ای برزا ادنا اس نم شیف تو لوگ کل کنیٹی خنت سخت کرے نرے کنا دوستیا نہ اللہ نہ پاکنگا کلام نہ دوستیا فرمائے فی رجلان تحابا فی اللہ اجتماع علیہ